السلام علیکم ورحمۃ اللہ۔ محرم ءِ ماہ ءَ عاشورہ ءِ روچگانی فضیلت چی اے اور اشی حقیقت چی اے کہ ما اے روچگاں چی وجہ ءَ دارگیں اور اشانی ثواب چی اے؟ بازیں مردم ہمے گپا جناں کہ میدان کربلا ءِ دوران حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آئی ءِ لوگ والیانا ورگ نہ ملتا، آپ نہ ملتا، تو ما بھی ہمے وجہ ءَ روچگ بیگیں کہ آیانی گونا ظلم بیتا و ما روچگ بئیں۔ اے عاشورہ ءِ روچگا گوں کربلا ءِ واقعہ ءَ ہچ تعلق نیں۔ اصل گپ اشی کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے ٹیما مدینہ ءَ شو، آئی ءَ دی کہ یہودی جو استے روچگاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ شما اے روچا چیا روچگ اتاں؟ گڑا آیاں ہمے جواب دا کہ اے روچا نبی موسیٰ اور آئی ءِ قوم بنی اسرائیل آئی ءَ فرعون ءَ چہ نجات ملتا اے روچا، اور اے روچا نبی موسیٰ علیہ السلام روچگ بیتا، ہمے ہبرا ما بھی روچگے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ما موسیٰ علیہ السلام ءَ زیادہ نزیک ترے چہ شمارا، کیا چہ؟ یہودیاں چہ۔ او دگہ روایتانی توکا اے بھی کہتے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ما دیمے سالا اگر زندگ بیتا، اشیا چہ یک روچے پیسر بھی ما روچگ داراں، جو کہ 9 محرم بھی۔ 9 محرم اور 10 محرم انگریزی کیلنڈر ءِ 29 اور 30 تاریخ بنتے، جو کہ جمعہ اور شنبہ آں۔ اور اے روچگے فضیلت ہمشی کہ اے گوستگی سالے گناہانی کفارہ بھی۔ او اللہ مئے شمئے عبادتاں انشاءاللہ قبول بکاں و جزاکم اللہ خیر۔